ادمج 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 ادمج. عافية. ايه، على الخال، الخال، الخال حج مفيد، هلا. ايه، عافية العريس، عافية عافية عافية. ها عقيل، ها عقيل، عقيل. وهاي خلوا بس العريس، بس العريس، واحد واحد واخر واحد واحد، يلا. كلش مضوجهم اسمي وداقهم دقش عجب. وهذا اس الغالي لعيون ابو مسلم العلم تاج وباج ابن خضير، اكيد لعيون كل الحضور ولعيون عريسنا وخطاره، لعيون ابو العريس الغالي ولعيون بيبية العريس، اكيد لعيون كرار الغالي، اكيد ابو شوارب، اكيد رحمن الحنين، اكيد محمد اخوي. هلا. يعني حسين ابو علي، اكيد الغالي جد العريس الغالي. الذهب والذهب. حسين مديبس، اكيد العلم وتاج الراس. وهاي ابن خضير بعد روحي، يلا شو عافية. كلش مضوجهم اسمي وداقهم دقش عجب، وهم لا يحجون عني الا عندهم بالادب. انا لاعب على سياده، هو على غشم لعب. هاي هاي قرار والله. اسمع اسمع هاي الخزاعل، اسمع هاي الخزاعل. وين يردون، وين يردون، وين يردون يدهنون بتفقهم، وين يردون يدهنون بتفقهم، وين يردون. عمامك تخلص العالم بالعيون، عمامك تخلص العالم بالعيون. وين يردون يدهنون بتفقهم، وين يردون. فيها مفرد ورد العام، فيها مفرد ورد العام، فيها مفرد ورد العين. فيها. هلا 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 هلا. العريس العريس العريس. ادمج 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 ادمج. عافية. ايه، على الخال، الخال، الخال حج مفيد، هلا. ايه، عافية العريس، عافية عافية عافية. ها عقيل، ها عقيل، عقيل. وهاي خلوا بس العريس، بس العريس، واحد واحد، واخر واحد واحد، يلا. كلش مضوجهم اسمي وداقهم دقش عجب. وهذا اس الغالي لعيون ابو مسلم العلم، تاج وباج ابن خضير، اكيد لعيون كل الحضور ولعيون عريسنا وخطاره، لعيون ابو العريس الغالي ولعيون بيبية العريس، اكيد لعيون كرار الغالي، اكيد ابو شوارب، اكيد رحمن الحنين، اكيد محمد اخوي. هلا. يعني حسين ابو علي اكيد الغالي، جد العريس الغالي. الذهب وابن ذهب. حسين مديبس، اكيد العلم وتاج الراس. وهاي ابن خضير بعد روحي، يلا شو عافية. كلش مضوجهم اسمي وداقهم دقش عجب، وهم لا يحجون عني الا عندهم بالادب. انا لاعب على سياده، هو على غشم لعب. هاي هاي قرار والله. اسمع اسمع هاي الخزاعل، اسمع هاي الخزاعل. وين يردون، وين يردون، وين يردون، يدهنون بتفقهم. وين يردون، يدهنون بتفقهم. وين يردون، عمامك تخلص العالم بالعيون، عمامك تخلص العالم بالعيون.